بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد عليه الصلاة والسلام. أبناء التلاميذ، نشرع اليوم بحول الله تعالى في دروس الموجهة لتلاميذ الابتدائي في اللغة الفرنسية، وإن شاء الله تعالى نكون عند حسن ظن الجميع. فلنبدأ على بركة الله ببرنامج السنة الخامسة، لأنها قسم امتحان وعليهم تدارك المعلومات مبكرا. بسم الله. فننطلق في درس la conjugaison. La conjugaison اللي هي تصريف الأفعال في اللغة الفرنسية. La conjugaison. تصريف الأفعال. وملاحظة، فإن هذا الدرس يمكن متابعته من طرف السنة الرابعة ابتدائي، الخامسة ابتدائي، وحتى السنوات الأولى والثانية من المتوسط. بسم الله. ففي اللغة الفرنسية عندنا الزمن، والذي نمثله بهذا الخط. فإن الزمن أو الوقت يتقدم دائما. Le temps avance toujours. Le temps avance toujours. Il ne s'arrête jamais et il ne recule jamais. C'est ça le temps. Donc, on met la flèche comme ça. نضع السهم في هذا الاتجاه حتى نبين أن الزمن يتقدم دائما. وهذا السهم نسميه l'axe du temps. L'axe du temps. Le temps أو محور الزمن. محور الزمن. Le temps. شاهدنا le temps في اللغة الفرنسية أو في اللغة العربية. Le temps. Nous avons 3 temps principaux. عندنا 3 أزمنة نعمل بها. Donc, nous avons le premier temps, c'est le passé. Passé. Le passé هو الماضي. هو الماضي. Après, نجو للبريزون. présent اللي هو الحاضر اللي رانا فيه دروك. Après, il y a le futur. Après, le futur اللي هو المستقبل. Donc, nous avons sur l'axe du temps, الزمن، عندنا passé, présent, futur. Passé, présent, futur. Passé هو ما مضى، هو الوقت الماضي. Présent هو الحاضر. Le futur هو المستقبل. المستقبل المضارع. المستقبل. Donc, en français, tous les temps, qu'un passé, présent, futur. Alors, la conjugaison. تصريف الأفعال. Donc, لازم نتكلموا دروك على le verbe. Le verbe. Le verbe اللي هو الفعل. الفعل اللي غادي نصرفوه. Le verbe à conjuguer. Le verbe à conjuguer. Donc, يليق نتعرفوا على le verbe.
لو فيرب وين يكون؟ ما يكونش وحده. لو فيرب يكون dans une phrase. Dans une phrase. Par exemple, مثال. Par exemple, مثال. L'enfant court. L'enfant court. الطفل يجري. L'enfant court. Deuxième exemple. Les élèves rentrent dans la cour. Deuxième exemple, les élèves rentrent dans la cour. Alors ici, on va reconnaître ou identifier le verbe. Le verbe. Alors, ملاحظة, une observation. لازم observation. ملاحظة. Le verbe نرمزو له بالفي. verbe. ويلي نفرقوه مع le nom اللي هو الاسم. le verbe هو الفعل. le nom هو الاسم. donc le verbe مثلا نقولوا manger. يأكل ولا أكل ولا manger. وكي نقولوا le stylo. le stylo هذا اسم وقدامه le كنصيبوا le la les un une des ce ma ta ça هذو يعطونا الاسم مباشرة. الفيرب ما يحتاجش لهذا. نرجعوا للزيكزامبل. الأمثلة تاعنا الأولى والثانية. l'enfant court. l'enfant court. الفيرب وراه court. هذا الفيرب. Deuxième, les élèves rentrent dans la cour. Les élèves rentrent dans la cour. rentre. هذا هو le verbe. نعاود نرجعوا للمثال الأول. l'enfant court. نطرح السؤال que fait l'enfant؟ ماذا يفعل الطفل؟ que fait l'enfant؟ l'enfant court. هذا هو الفعل اللي راه يديره l'enfant. donc court c'est le verbe. Deuxième, que font les élèves? que font les élèves؟ كيكون sujet هذا كيكون singulier مفرد نقولوا que fait. كيكون جمع les élèves نقولوا que font. que font. alors que fait l'enfant? l'enfant court. court c'est le verbe. les élèves rentrent dans la cour. que font les élèves? les élèves rentrent. rentrent c'est le verbe. donc لازم نفرقوا ما بين le verbe و le nom. alors نرجعوا le verbe. مادام تعرفنا ضربوا كيفاش نفرقوا بيناتهم نروحوا مباشرة le verbe. نتكلم على le verbe وحده باش من بعد نصرفوه. alors le verbe. alors في اللغة الفرنسية le verbe يتقسم إلى 3 أقسام. le verbe comprend 3 groupes. 3 groupes.
ولا ثلاث مجموعات. ثلاث مجموعات. Premier groupe المجموعة الأولى. Deuxième groupe المجموعة الثانية. Troisième groupe. ماذا بيا تركزوا معايا شوية باه ما تولوش تخلطوا ما بين البروميي والدوزيام والتروازيام. Premier, deuxième, troisième. Alors, les verbes du premier groupe. Les verbes du premier groupe. هما كاع لي فيرب اللي يكملوا في التالي ب ER. وال ER نقراوها A. معناتها في الأخير اللي نسمع A. إذا ما سمعتش A ماهوش برومي جروب. المثال الأول هذا هو manger. manger. ها هي ER وراني سمعت A. manger. نعطو مثال. parler. parler. يتكلم. parler. راني سمعت A وكاينة ER. nager. يسبح. nager. نقولو chercher. يبحث. chercher. ER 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 ونسمعو A. هذا ER يتقرا A. parler, nager, chercher, frapper, donner, casser. هذو كاع برومي جروب. برومي جروب ما فيهش إشكال. دوزيام جروب هما كاع لي فيرب اللي يكملو ب ER. ER واللي نسمع في الأخير إيغ. إيغ. ألوغ ملاحظة كاين دي فيرب يكملوا بإيغ ويجو في التروازيام جروب. يكملوا بإيغ كيما هادو مي بصح هما تروازيام جروب. علاش؟ على خاطر دوزيام جروب يتصرف بطريقة وحده والتروازيام جروب يتصرف بطريقة وحده. دوزيام جروب يتصرفوا كاع كيف بطريقة وحده والتروازيام جروب يختلفوا. بالك نصيبوا زوج ثلاثة يتشابهوا من بعد الآخرين يتغيروا. عليها درناهم في التروازيام جروب. مثلا دوزيام جروب شوازيغ. إيغ يختاروا. شوازيغ يختاروا. أبلوديغ. أبلوديغ يصفق. applaudir. remplir. remplir. ir. هادو دوزيام جروب. كي نوصلوا للتصريف تاع الدوزيام جروب نشوفوا باللي يتصرفوا بطريقة واحدة. غير تعرف هذا كيف يتصرف الآخرين كاع ساهلين. غير تعرف واحد كيف يتصرف تصرف بنفس الطريقة. مي تاع التروازيام جروب لا. كل واحد لازم تعرف التصريف تاعو وحده. وكاين اللي لازم تحفظه. لازم تحفظهم في التصريف تاعو. في التروازيام جروب عندنا اللي يكملوا بإيغ وما همش دوزيام جروب. عندنا اللي يكملوا بإغ أو. إغ أو كيما écrire. عندنا prendre. RE كاين RE ولا DRE. prendre كاين كيما يكملوا boire. boire ماشي إيغ. boire.
كيما voir voir ينظر. الوغ وفي التروازيام جروب كاين فيرب واحد يكمل ب ار وماهوش برومي جروب جاي في التروازيام جروب. علاه درناه في التروازيام؟ خاطر ما يتصرفش كيما البرومي جروب، ما يتصرفش كيما البرومي جروب. والفيرب هو الي يذهب. الي ها هو يكمل ب ار مي بصح ما نديروهش مع برومي جروب، نديروه في التروازيام جروب. علاه درناه في التروازيام جروب؟ باسكو ما يتصرفش كيما لي فيرب تاع البرومي جروب. ها كاع هادو دوك يتولوا يتصرفوا كيف مي هذا لا، هذا يتبدل ويتغير بزاف كاع. الوغ شا قلنا لو طون عندنا 3 طون: باسي بريزون فيتور. باسي بريزون فيتور. مثلا في الباسي نصيبو أزمنة واحدة أخرى كيما الباسي سامبل لامبارفي، هادو داخلين في الباسي صاي فاتو. في البريزون عندنا بريزون، في الفيتور عندنا فيتور سامبل، عندنا فيتور انتيريور، عندنا لي فيتور الأزمنة الأخرى داخلين كاع في الفيتور. دونك بسم الله نبداو لا كونجوغيزون des verbes, la conjugaison des verbes, تصريف الأفعال في البريزون. نبداو بالبريزون ومن بعد نروحو للباسي إن شاء الله، للفيتور، ونكملوهم كاع لي 3 جروب كل واحد كيفاش يتصرف. لا كونجوغيزون نبداوها بالبريزون ونبداوها من البرومي جروب دوزيام جروب. Donc العنوان نديرو le présent de l'indicatif. خاطر كاين لي بريزون الاخرين، le présent du subjonctif وكاين l'impératif، le présent de l'indicatif. Donc باه نبداو التصريف نعاودو نراجعو les pronoms personnels sujets. Les pronoms personnels sujets اللي هما الضمائر. En français ماشي كيما العربية. En français كاين نقولو 8: je, tu, il, elle, nous, vous, il avec S, elle avec S. Donc, عندنا je, tu, il و elle مع بعض خاطر كيف التصريف. nous, vous, il avec S, elle avec S. هادو نسموهم les pronoms personnels sujets. Les pronoms personnels sujets. هنا دروك نديرو لو فيرب اللي نصرفوه. دونك نقسمو هذه اون دو على 2: pronom personnel sujet وهنا verbe. نقولو بسم الله ونبداو بالفيرب parler يتكلم. parler قلنا parler premier groupe
على خاطر يكمل ب ER. دونك في لي فيرب شا عندنا؟ عندنا هذا الفيرب ضربك بارلي كيما راه كامل ماهوش مصرف هنايا، ماهوش مصرف، نسموه لانفينيتيف. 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 الفيرب كي ما يكونش مصرف نسموه لانفينيتيف. والانفينيتيف مقسوم على 2. كاين هذا الار اللي تجي في الاخير، وكاين هذه الجزء هذا. دونك الار نسموها لا terminaison. La terminaison. Donc, la terminaison du premier groupe, c'est ER. ونقراوها قلنا A. وبارل هذه بارل نسموها le radical. Le radical. ولا la racine. Le radical. Le radical ما يتغيرش. لا تيرمينيزون هي اللي تبدا تتغير، هي اللي نبدلوها. كي تكون جو شنديرو، تو شنديرو، باش نديرو شنديرو في بلاصتها، إلو ال، كل وحده واش نديرو. دونك نقولو بسم الله كيفاه نصرفو هذه. بارلي بريميرمون كي يكون برومي جروب نكتبو لو راديكال كيما راه، نكتبو لو راديكال. لو راديكال بارل. بارل ما نكتبش لا تيرمينيزون، قلنا لا تيرمينيزون تتغير. دونك نكتب لو راديكال. بارل نكتبها كاع. بارل. بارل بي ا ار ال. بي ا ار ال. بارل. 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 دونك كي تكون جو نديرو كي تكون تو نزيدو لها اس. كي تكون إل و ال نديرو كيما جو. كي تكون نو نديرو او ان اس. او ان اس. كي تكون فو او زد. كي تكون إل و ال افيك اس او ان تي. او ان تي. وهذو او اس او ان اس او زد او ان تي نسموهم لي تيرمينيزون. لي تيرمينيزون خاطر جايين في الاخير. لي تيرمينيزون du premier groupe. Du premier groupe au présent. في الحاضر. au présent. دونك نبغي نصرف parler au présent. شنو ندير؟ نكتب لي برونون بيرسونيل سوجي تاوعي بالترتيب. جو تو إلو ال نو فو إلو ال افيك اس. نكتب لو راديكال. نكتب لو راديكال تاع لو فيرب. نقلع او ار. نقلعو الاو ار هذا ما نكتبهاش. نقلع او ار نكتب لو راديكال كامل. كي نقلع او ار نحط لي تيرمينيزون بالترتيب. او اس او ان اس او زد او ان تي. هكذا شدرنا رانا صرفنا لو فيرب parler au présent de l'indicatif. Au présent de l'indicatif avec tous les pronoms. Tous les pronoms. جميع الضمائر. Tous les pronoms. Tous les pronoms. Donc دروك نديرو أمثلة نشوفو. هاي دوك نزيدو نصرفو فيرب واحد آخر.
du premier groupe à marché. ها هي ER ER هذا برومي جروب خاطر يكمل ER. ها برومي جروب يكمل ER. شا قلنا؟ عندنا لو راديكال وعندنا لا تيرمينيزون. عندنا لو راديكال عندنا لا تيرمينيزون. كي نبغوا نصرفوا un verbe du premier groupe au présent de l'indicatif. باه نبدا نكتب لو راديكال كيما راه. نكتب لو راديكال نقلع ER ونكتب لو راديكال. تبقى لي مارش مارش مارش. كيف كيف. marche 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 et marche. M-A-R-C-H. M-A-R-C-H. Je viens de dire E. Tu, dirou E-S. Il ou elle, dirou E. Nous, dirou O-N-S. Vous, dirou E-Z. Il ou elle avec S, dirou E-N-T. E-N-T. Donc, comme c'est tout. كي تكون جو دائما عندنا او تو او اس إلو ال او نو او ان اس فو او زد إلو ال افيك اس او ان تي او ان تي. دروك تبقى لنا القراءة تاعها كيفاش نقراوها. الوغ كاين هادو 4 يتقراو كيف كيف. كيما هنا parle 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 parle. Marche, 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 marche. Alors, parle, parle, parle. Parlons, parler, parle. Marche, marche, marche. Marchons, marcher, marche. أنا شدرنا صرفنا un verbe du premier groupe au présent de l'indicatif avec tous les pronoms. Avec tous les pronoms. ان شاء الله يكون الدرس عجبكم وسهل وكاع لي فيرب الاخرين يتصرفوا بنفس الطريقه في البرومي جروب. نقلعوا الاو ار نكتب لو راديكال وندير لي تيرمينيزون. وان شاء الله في الحصه الجايه في الفيديو القادم ان شاء الله قبل لا نروحوا للدوزيام جروب نديروا تمارين على البرومي جروب. وشكرا لكم والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.